مولانا بجلیگر صاحب تکیہ کلامو عزیزانو وکنو دچا تکیہ کلامی ہا ہا دچا نہ تقریبا دار چا تکیہ کلام شتاغی تم سو نوی او زما دا توجہ د سمی غنی غکڑی ہر یو عالم یو تکیہ کلام لري سوک جو ہے وی سوک چی دی وی سوک چی کم دی چی کم دی چی کم دی پا بیان کی وی زمون نو شیرا کی تبلیغ والا امیر صاحب دی داغا امیر صاحب تا کہے کلام دی اچھ سمر بیان کی پا بیان کی وی کچی نمبر بیانی آگا وی زبا مش نمونہ یو چند گزارشات داغی ذکر کم اچھے بیان تو دری گی اغوی کامیابی اللہ پا دین کی خدا اللہ برازی کو گشت بکو تعلیم بکو شبی جمعی شبی توار لبزو زورتیم امیر سے پا باندی خلقم چارج کے اوزانم چارج کے نظہر چخ پل تک یہ کلامی زمان تک یہ کلام سشے دے سشے دے سشے دے ایو سڑی با بیان کی چکم دی دیر دیر بھی چالے دڑکو زما دی توجم شکر دیر لگ دڑکڑی دی پا بازو کی باقی دی سم خارخ لگا ولی دی سو ورطیم زان لبرنال واخل چرتا زیاد نشیم